اساں آہدے بر بیابان نہیں، اے آباد وسوں ہے، ایکوں برباد نہ کرو۔ ساکوں سارے M N as, M P as گھن کے آندے۔ ہک کھالا، ٹٹی پھٹی کوئی سڑک، ݙو ترے لیٹریناں، ہک ادھ کوئی پناہ گاہ، اے سب 530 ارب روپے چ۔ تے میں صرف تہاکوں اے ݙسݨ چاہنداں، اتھاں ٻہوں سارے ساݙے پڑھے لکھے نوجوان دوست، یونیورسٹی دے دوست اسلام آباد توں آئے، کوئی کتھوں آیا ودے، کوئی کتھوں آیا ودے۔ صرف اساں تھل تھلوچڑاں دی ڳالھ سݨݨ آئے۔ تے ہک ڳالھ ہے، نچݨ ٻہوں ضروری شے ہے، تساں نچسو، تہاکوں نچدا ݙیکھ کے اساں خوش تھئے۔ اور تہاݙے نچݨ نال ساݙی زندگی۔ اور ہک ڳالھ تہاکوں ݙسا ݙیاں، اپݨی ماں دی ٻولی ٻولݨ دے وچ کݙہیں کوئی پشیمانی کونی ہوندی، کوئی شرمندگی نہیں ہوندی۔ تہاݙی ماں دی ٻولی ہی تہاݙی۔ پچھلے 500-600 سال دی، بھگت کبیر کن گھن کراہیں حضرت شاہ غلام فرید تئیں، شاہ بلھے سائیں تئیں، بلھے شاہ سائیں تئیں، شاہ عبداللطیف بھٹائی تئیں، اے 500 سال دی جیڑھی شاعری ہݨ تئیں تھئی ہے، اے ساری ماں ٻولی اچ تھئی۔ اے شاعری کہیں وݙی الہامی زبان اچ نہیں تھئی، اے ماں دی ٻولی اچ شاعری۔ بلھے شاہ اپݨی ماں دی ٻولی لکھی، شاہ حسین اپݨی ماں دی ٻولی لکھی، نور شاہ بخاری اپݨی ماں دی ٻولی لکھی۔ میں اشو لال بݨیا، اپݨی ماں دی ٻولی لکھی ہے تاں اشو۔ میں اپݨی زندگی دے 40 سال اپݨی ماں ٻولی کوں لکھݨ اچ صرف کر ݙتے۔ اڄ میکوں خیال ہے کہ اپݨے تھلوچڑاں کوں کے ݙساواں کہ اپݨی ماں ٻولی چلاوݨ، اپݨے حق حقوق دی ڳالھ کرݨ، اے ساݙا حق ہے۔ ساݙے ٻالاں کوں پوری دنیا آہدی ہے کہ ٻالاں کوں پنجویں تئیں انہاں دی ماں دی ٻولی تربیت ݙے، انہاں دی ماں دی ٻولی تعلیم ݙے۔ ساݙے ٻال سکولوں بھڄ ویندن، گھروں بھڄ ویندن، پڑھائی دے کہ ریاست ساکوں سارا جیڑھا نصاب ہے، سارے صوفیاں دا جیڑھا نصاب ہے، شاہ عنایت سائیں دا جیڑھا نصاب ہے، ایں تھل دا، ایندی وسعت دا جیڑھا نصاب ہے، او ساکوں نہیں پڑھایا۔ سارا نصاب ساکوں اے ثابت کریندے کہ تھل تاں سارا ہک بر بیابان جا ہے، روہی تاں ہک بر بیابان جا ہے، دمان تاں بر بیابان جا ہے۔ اے بر بیابان نہیں، اے زندہ باد جا ہے۔ اے اساں ساریاں کوں پلیندی ہے۔ اساں غریب نہیں سے کہ ایہو جیہا لینڈ سکیپ، تساں تھل اچ ونڄو، ایویں چڑھدے لہندے، سوہݨے سوہݨے ساوے ٹٻے، جیویں اٹھ چولے پاتی ٻیٹھے ہوون ساوے رنگ۔ ایویں جیویں تساں سوئٹزرلینڈ اچ آ ڳئے۔ اتھاں انگریز ہے، پاڳل تھی کے ݙیکھ کے، او آکھے، اے تھل ہے؟ تساں ایکوں بر بیابان آہدے ہو؟ اے تاں سوئٹزرلینڈ ہے، سوئٹزرلینڈ۔ تاں میری جند، اپݨی وسوں ہر کہیں کوں پیاری ہوندی ہے۔ تاں اپݨی وسوں نال ملے کرو، وسوں دے گیت سݨے کرو، وسوں دے نال قدم ملایا کرو، نچے کرو۔ جتنا تھی سڳے نچے کرو، نچدے نچدے ڈھہہ پئے کرو، نچے کرو۔ مہربانی سائیں، ماشاءاللہ۔